سنڌ ڌرتي جي ڀلوڙ ليکڪ ٿر جي ڀٽن تان امر راء سنگهه راجپوت ساگر جي وڇوڙي تي قلم کڻي ڪجهه هيئن لکي ٿو. ساگر چوي ٿو، منهنجي ماء هن دنيا ۾ وقت پڄاڻان هر شيء وسريو وڃي ٿي. گهري کان گهرو گهاء به گهڻن ڏينهن کان پوء ڇٽي وڃي ٿو. پر نٿي وسري ته ماء نٿي وسري. ماء جنهن جي مٺي ٿنج پيء ماڻهو وڏو ٿئي ٿو. ماء جنهن جي آڱر پڪڙي هن دنيا ۾ ماڻهو هلڻ سکي ٿو. ماء جنهن جي مٺي ٻولي ٻڌي ماڻهو ڳالهائڻ شروع ڪري ٿو، اها ماء نه رهي ته پوء دنيا کي ڌوڙ وجهان ڇا ڪيان؟ امان تون مون کي هن هيڏي ساري وشال دنيا ۾ اڪيلو ڇڏي وئين ۽ آئون ست ارب سنسار ۾ تو سواء تنها ڌڪا کائيندي ۽ ڳوڙها پيئندي صفا ويڳاڻو ٿي ويو آهيان. ائين جيئن ڪو ڇانگ مان ڇيلڙو ڇڄي وڃي ها، ائين جيئن ڪا ڪونج ولر مان وڇڙي وڃي. امان تون هوندي هئين ته دل ڀريل هوندي هئي. دل ڀريل هوندي هئي ته خالي کيسو هوندي به شهزادن وانگي هلندو هيس. تنهنجي پڄاڻان دل به خالي ٿي وئي ۽ کيسو اڳي خالي هو، بس رڳو اکيون ڀرجي ويون. ڀريل اکيون کڻي هن هيڏي ساري دنيا ۾ توکي ڳوليندي ڳوليندي نيٺ ٿڪجي پيس امڙ. امڙ هي دنيا سڀ ڪجهه ٿي سگهي ٿي پر ماء جي هنج نٿي ٿي سگهي ۽ اولاد جي لاء ماء جي هنج کان سواء ڪٿي به سڪون ناهي هوندو. ماء هڪڙي پويتر رشتي جي ڌاڳي ۾ پويل اهڙي مصري آهي، جنهن جي ممتا جي مٺاس ماڻهن کان موئي پڄاڻان به نٿي وسري. امان تون ڪونه مري وئي هئين، منهنجي آٿت مري وئي هئي. جڏهن آٿت مري ويندي آهي تڏهن مائرن جا لاڏڪا پٽ رڻ ڪلر ۾ رلي ويندا آهن، ائين جيئن آئون رلي ويو آهيان. ها اهڙو ڪلهو نه بچيو هو جنهن تي ڪنڌ لاڙي پنهنجي ناڪامين جو نير واهي ڪجهه دل جو بوجهه هلڪو ڪريان. دل تي ايڏو بوجهه چڙهي ويو جو جيئڻ جنجال ٿي ويو امڙ. امان مون کي ڇو ڇڏي وئين ان دنيا ۾ جنهن ۾ مون کان ڪير به پڇڻ وارو ناهي ته ماني کاڌي اٿئي يا نه؟ تنهنجو منهن ڇو لٿل آهي؟ ايڏو مايوس ڇو آهين؟ تو ميرا ڪپڙا ڇو پاتا آهن؟ تنهنجا وار به اڻبا آهن منهنجي ماء! منهنجي ماء پڄاڻان تو منهنجا هڙئي هار سينگار هليا ويا. هاڻي مون کي ڪير به سهڻو نٿو چوي. منهنجي سونهن تنهنجي اکين ۾ رهجي وئي. هاڻي مون کي ڪير به هڙراڻا نٿو ڪري. منهنجا سمورا لاڏ توسان گڏ لحد ۾ لهي ويا. تو اکيون بند ڪيون ان ڏينهن منهنجو چاڳ ۽ ڀاڳ سڀ ختم ٿي ويو. هاڻي هن ڀاڳ ڀري دنيا ۾ آئون نڀاڳو ٿي ويو آهيان. توکي ته خبر هوندي ته نڀاڳا پٽ به مائرن کي مٺا هوندا آهن. پر منهنجي ماء ناهي ته هي اڀاڳ جو اٿاڳ وزن آئون اڪيلو نه ٿو کڻي سگهان، ان ڪري تو ڏي اچان پيو او امڙ! امان تون مون کي اتي ڇڏي وئين جتي ڪيڙي کي ڪڻ ۽ هاٿي کي مڻ ته اڄ به ملي ٿو، پر نٿي ملي ته ماء نٿي ملي. ماء جنهن جو ساء نه ڀيڻ مان اچي ٿو نه ڀاء مان. ماء جهڙو پيار نه پيء ڏئي سگهي ٿو نه ڌيء ڏئي سگهي ٿي. امان تون مون کي ان دنيا ۾ ڇڏي وئين جنهن ۾ ماڻهو ٻين کي ڏک ڏئي پاڻ سک پائين ٿا. جتي ماڻهو ٻين کي بک ماري پاڻ ڍوء ڪن ٿا. جتي انسانيت پيٽ ڀري کائي ٿو ۽ پکي بک تي پلاڻين ٿا. اهڙي ڍونڍ دنيا ۾ ٻڌائي تنهنجو گل رهي سگهندو؟ تنهنجو گل هن ڪنڊن جهڙي سنسار ۾ هاڻي هڪڙو سيڪنڊ به نٿو رهي سگهي. ها، هاڻي هڪڙو سيڪنڊ به نٿو رهي سگهي. اٿو چڱو ڀٽائي آئون. ڀٽائي آئون هلان ٿو، آئون هلان ٿو، آئون هلان ٿو، چڱو ڀٽائي آئون هلان ٿو.